أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واو زبر و، لام ألف زبر لا، ولا. تا زبر تا، ها زیر هی، نون واو پیش نو، ولا تهنوا. فا با زیر فب، تا زیر تی، غين ألف مد زبر غا، في ابتغاء. همزة لام زير ال، قاف واو زبر قو، ميم زير مي، في ابتغاء القوم. همزة نون زير إن، تا زبر تا، قاف واو پیش کو، نون واو پیش نو، إن تكونوا. تا همزة زبر تا، لام زبر لا، ميم واو پیش مو، نون زبرنا، تعلمون. فا زبر فا، همزة نون زير إن، نون زبرنا، ها ميم پیش هم، فإنهم. يا همزة زبر يا، لام زبر لا، ميم واو پیش مو، نون زبرنا، يعلمون. كاف زبر کا، ميم ألف زبر ما، كما. تا همزة زبر تا، لام زبر لا، ميم واو پیش مو، نون زبرنا، كما تعلمون. واو زبر و، ترى زبر تر، جيم واو پیش جو، نون زبرنا، وترجون. ميم زير مي، نون لام زبر نل، لام کھڑا زبر لا، ها زير هي، من الله. ميم ألف زبر ما، لام ألف زبر لا، ما لا. يرى زبر ير، جيم واو پیش جو، نون زبرنا، ما لا يرجون. واو زبر و، کاف ألف زبر کا، نون لام زبر نل، لام کھڑا زبر لا، ها پیش ہو. وكان الله. عين زبر ع، لام يا زر لي، ميم ألف دو زبر من، عليما. حا زبر ح، كاف يا زر کی، ميم ألف دو زبر من، حكيما. آگے. وكان الله عليما حكيما. همزة نون زير إن، نون ألف مد زبرنا، إنا. همزة نون زبر أن، زالام زبر زل، نون ألف مد زبرنا، أنزلنا. همزة زير إي، لام يا زبر لي، كاف لام زبر كل، إلي كل. كاف زير كي، تا کھڑا زبر تا، با زبر با، كتاب. با لام زير بال، حق قاف زبر حق، قاف زير قي، بالحق. لام زير لي، تا حا زبر تح، لتح. كاف پیشکو، ميم زبر ما، لتحكما. با يا زبر بي، نون زبر نن، نون ألف زبر نا، سين زير سي، بين الناس. با زير بي، ميم ألف مد زبر ما، بما. همزة زبر أ، را کھڑا زبر را، کاف لام زبر کل، لام کھڑا زبر لا، ها پیشو، بما أراك الله. واو زبر و، لام ألف زبر لا، ولا. تا زبر تا، كاف لام پیش کل، ولا تكل. لام زير ليل، خا ألف مد زبر خا، همزة زير إي، نون يا زير ني، نون زبرنا، ولا تكل للخائنين. خا زبر خا، صاد يا زير سي، ميم ألف دو زبر من، خصيما. آگے. ولا تكن للخائنين خصيما. یہ تہجے پڑھتے ہیں رواں. ولا تهنوا في ابتغاء القوم إن تكونوا تعلمون فإنهم يعلمون كما تعلمون وترجون من الله ما لا يرجون وكان الله عليما حكيما. إنا أنزلنا إليك الكتاب بالحق لتحكم بين الناس بما أراك الله
वला तकुल्लिल खाइनीन खसीमा। वीडियो आपको कैसा लगा कमेंट बॉक्स में अपनी राय ज़रूर दें। वीडियो को लाइक नहीं की तो प्लीज़ लाइक कर दें, चैनल को सब्सक्राइब नहीं की तो प्लीज़ सब्सक्राइब कर दें, वीडियो को शेयर कर दें। आज की वीडियो में बस इतना ही, इंशाल्लाह मिलते हैं फिर अगली वीडियो में।